الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وبفضل بسم الله الرحمن الرحيم واتل عليهم نبأ ابني آدم بالحق إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين لئن بسطت يدك إلي لتقتلني ما أنا بباسط يدي إليك لأقتلك إني أخاف الله رب العالمين إني أريد أن تبوء بإثمي وإثمك فتكون من أصحاب النار وذلك جزاء الظالمين وقال الله عز وجل ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون وقال النبي صلى الله عليه وسلم لوددت أن أقتل في سبيل الله ثم أحيا ثم أقتل ثم أحيا ثم أقتل زبان تاب ود دردہا جائے گی ثنائے محمد بود دل پذیر حبیب خدا اشرف انبیاء کی عرش مجیدش بود متکام سوار جہانگیر یکراں براق کے بگزشت از قصر نیلی رواق ان التحامی یا صبا یوماً الی ارض الحرم بلغ سلامی روزتاً فیها نبی المحترم اے عاشقان حسن جمال محمدی صلو علی محمد و آل محمدی اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين عزیزان محترم منی واجہ و دوست و بزرگاں مشم دیما دو جاگاہا چھی قرآن شریف آیات تلاوت کو تن دعا بکنت کہ اللہ جل جلالہ عم نوالہ مارا شمارا قرآن سمجھگو عمل کرنے کے توفیق نصیب بکن منی عزیزاں مردم نظر چھیے بارہا گب بجان یقین بسمت سکن سکن سرا دل گشی موضوع چینج بکن چھیا امین چو ٹونگو امین چو
سورہ خان تو نظانے میں کجام ٹونگا بند بھی کہیں کہ اور آپ مری چیت تو وہ پریشان ہے اور ایک گواتا چی تو منہ محسوس بھو گائیں کہ یہ اللہ نیمگا چی کہیں الٹی میٹم ہی مبیت یہ عذاب یک اشارہ ہی مبیت یہ عذاب یک مدگ نشانی پر کے مطابقہ بلوچان گشتہ مدگ نشانی پر کے یاد بیداری گپا مروچی منتو انچو سنگ دل بنے تگا مرچی منیتی دل انچو سیاہ بنے تگا کہ حد و حدود ما پار کو تگا ہر چیز آ رہا یک حد دی بھی بلوچ گشان قبرہ تا حدہ جنا حدہ چی آدین گڑھاب درکیت مروچی بالکل ہمیں مثال آنی سرا دنیا کا قائمیں تو عبرت گرے تو حیران بے دستہ سرے توکا کنے کہ آخر اچھی بھو گائیں کب تک یہ اڑ بیت اچھی مسئلہ و مسائلہ نہیں گوما مرچی امت محمدی دوچاریں بلے امت محمدی ہم یک ظالمی بنے تا امت محمدی ہم یعنی مقابلہ نہیں گوما مشکلہ نہیں گوما مقابلہ گوما ٹکر زور کے واسطہ تیاری اور اللہ پاک فرمانی لعلہم یرجعون یہ آیت سلام اللہ کا نگائیں مشکلات کے حالات خرابان پریشانی کیت مصیبت کیت گجنو کیت تنو کیت بدامنی کیت اشیاء کی بائدے انسان بسو دریت انسان بائدے عقل بکن کہ آخر پر چاہیے سب کچھ بھو گایا لیکن ماں چاہ رہ گایا کہ میں تو کا صدرگ مادہ بھی ختم ہے اللہ رب العالمین فرمائنی ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس زمین سرا خشکی سرا تری سرا دریائے تو کا زمین سب برا فساد مچتا او انسانا شمی کرتو تانی بنا پر ادرا شمی اما ظلمانی بنا پر اچوا شمی اما دستانی کتگینانی بنا پر تاکہ یکی دومیے ذریعہ میں شمارا عذاب بدین لیذوقوا اللہ پاک فرمانی تاکہ یکی دومیے ذریعہ چی میں شمارا عذاب بدین لعلہم یرجعون بلکہ کہ تو سیدھا بے بلکہ کہ تو شر بے بلکہ کہ تو رائے راستے نیمگا بیائے لیکن ما گندگا کہ انسانیت رائے نیمگا آگے واسطہ بھی تیار نہیں میں گا پارا نوش گاؤں کہ الحمدللہ شر نماز کا لیکن اکثریت تم اگندگائیں اکثریت سرا اللہ پاک فیصلہ کر تو اکثریت بالکل فراموش ہے کہ بھئی من اچھی کن اگین گزشتہ جمعہ منشم خدمتہ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جو واقعہ بیان کت اور پدا مامی عرض کت کہ انشاءاللہ دیم جمعہ اشانی انجامہ بھی بیان کنین لیکن این شبہ کے ماں لوگا نشتگا تو حال معلوم بو کے بیا ای جلوسا راول پنڈیے یک بلائیں مسجدی مدرسائی چیت چکیں بلائیں تباہکاری بود آیا من تو نہ سمجھ گا کہ ای چی بو گائیں امت محمدی گما مرچی کجام انجام بو گائیں مرچی انسانیت خون چیچو ارزان بنے تا مرچی انسانیت تارا چیچو یعنی کہ ارزان کو تا یرد آتا کہ خون آ زمین نے سرا رچی آ زمین نے چی حال بھی آ انسانیت تے خون بے گناہ کے زمین نے سرا رچی یعنی او دا چی بھی تو منو ترا خوب معلوم ہے بائدے کے ماں و شما ای کربلا واقعہ چی سبق حاصل بکتے لیکن ماں گندگاں ہر سال گندتری بھو گائیں ہر سال تباہی بھو گائیں ہر سال گندتر بھی بلے شتر نبو گائیں تو منی عزیزاں ای محرم جو مائن ای مناو ترا ہمیں وڑے داستان آنی بارہا مناو ترا ہمیں چیزانی بارہا سمجھائے نگائیں کہ امام حسین جو کربلائے میدان تو کا شہید کنگبو وجوہات چیتا سبب چیتا وجہ چیتا کہ ای وڑبو تو مروچی بھی اما وجوہ اما سببہ مرچی مناو ترا بھی کجا محالہ رسیتا
بایدیں واقعات اچھی انسان درس بگی انسان عبرت بگی واقعات آنی مطلب ہمیں بکے وطارہ بسدرین لیکن ما و شما واقعات اچھی الٹا پلا ریوسا روان واقعات اچھی الٹا پلا وطارہ گندہ ترگنا بجائے اسے کہ ما عبرت حاصل بکنا عبرت حاصل نکنا الٹا غلط روگایا نتیجہ مرسی چھی مرسی کسان تا مزن ہر شخص سے تو کا خوف و حراس پہ لیتا مرسی تباہی و بربادی پہ لیتا انسان انسان آرہ تباہ کا ایو سمجھا کت ایو انسان انسان آرہ تباہیں لیکن انسان دیگی ایک چیزی نہ سمجھگائیں دیگی ایک چیزی اچھی انسان فراموشیں اللہ پاک فرمانی اما چیزیں بارہا انسان آرہ بسمجھائیں کہ آئی اچھی آپ فراموش مبی آئیشن کہ وقتی کے ظلم و تی انتہائی تو کا کت وقتی کے ظلم و بربریت تو تی آخری حدہ کت و سرو بی نو اللہ پاک بدرندہ وقت اما ظالمانی شکست واسطہ مظلوم حمایت واسطہ اللہ پاک ظالم سرے پوشگے واسطہ اور مظلوم تحفظ خاطرہ اللہ رب العزت پدا وقت گڑا شائع میں ترازوے تو کا جلوہ فروز بھی یاد بداری گپا اصل امی گپی کے ظالمہ تک سر کنگی اگر ظالم وہ تی ظلمہ چی وہ تی دستہ نداری ظالم ظلم کا بے گناہی نہتے مردمانہ کشی تو قتل کا اگر ظالم اللہ قہرہ را دعوت دا اللہ غضبہ را دعوت دا گڑا آ ظالم یاد بداری گپا کہ یک برزہ خدای از یک برزہ ربی از یک اللہی برزہ از یک پروردگار خالقی از یک مالکی از یہ آسمان و زمینانی خالقیں آسمان و زمینانی مالکیں آ برزہ چی چارگائیں آگوشی ما علیم بذات صدوروں آگوشی منہ درو معلومیں آگوشی من تی ذرہ ذرہ حساب ازانگاؤں آگوشی من تی پورے زبردست پورے زندگی تی منہ معلومیں لہذا بائدے کے منو تو اما اللہ فکرہ بیبن منی عزیزہ اما اللہ خوف منیتی دلے چکا بی بی اما اللہ لٹے خوف منیتی دلے چکا بی بی اگر آ اللہ چی من تو بیال بھتا یاد بیدار گڑا اچانک آئی عذاب کایا اور پدا نام پدا کجام لسٹے چکا شامل بھی آتر آ مناو ترہ شر معلومیں آ مناو ترہ خوب معلومیں اللہ رسول فرمائن آخری کے دور بھی منی امت سرہ میں روچ کایا حرج کایا صحابہ جس کو یا رسول اللہ حرج چھئیں اللہ رسول فرمائیں قاتل وقت نظام کے پرچہ میں کشگاؤں مقتول بزدن نظام پرچہ کشگ بھتوں قاتل آرہ آڈر رسے کہ تو برو فلا مردمیں ریکیا بکاں فلا مردمہ رہ برو قتل بکاں فلا مردمہ رہ برو بجاں بلے آن نظام کے چیئے واسطہ منی آئیگ ماں چیئے دشمنی بس آرہ آڈر مل لیتا بزدگی مقتول نظام کہ چیئے واسطہ میں کشگ بھو گاؤں منی قصور چیئے منی گناہ چیئے منی فساد چیئے آخر پرچہ میں کشگ بھو گاؤں منی عزیزہ نو ظلمتی بی انتہا آخری انتہات کا سرد اینی شاہدیا گب جا اینی گوایا گب جا گوشی کراچی ٹوکا یک ماتی آرہ چوکی بڑا بھی ننڈکے شیر مچی چوکی ای ماتے دیما شی چوکا پک گرا ای مات ککار کان فریاد کان چوکا را زمین ایر کنا تو تیری جنت یعنی چی وجہ آخر چی کو تے چوکا وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ وقتی زندہ درگور کتگی جنکارا چوکارا گنڈوارا جس کا رکھ بھی بے ای زمب القتلت آخر کجام گناہت کے تیالی بود سر پرچہ کشک بود چی سببہ تر کشک بود ای مروچی میں امت محمدی حال بنے تھا منی واجہ امت محمدی انجام بنے تھا مرچی امت محمدی ترتیب بنے تھا مرچی امت محمدی ای نہجہ تک ستعت کا سریں کہ یعنی آ وقشی کے قتل گیشتر بھی بھی کیا کہ منہ گیشتر ذر رسی گیشتر منہ قتل کہیں گیشتر سپاری منہ ملی منہ گیشتر قتل کہیں گیشتر منی اکاؤنٹ پیسہ جمع بھی گیشتر پیسہ بھی منہ گیشتر عیاشی کہیں منہ گیشتر یعنی کہ وطی زندگی عیاشی تو اگوازی نہیں لیکن یاد بیدار دنیای زندگیہ چلو اگر اللہ ترا نگت دنیای زندگیہ ٹھیک ہے اگر ترا خدا ہا یعنی کہ تیسرا بزدک کو اور ترا یلدا ترا ڈیل دات لیکن مرگا چی بات لیکن موتا چی بات تی موتا چی بات پتا کہ تو اللہ دستا کپے گڑا وطی سرا بزدک بکاں گڑا تو وطی سرا رحم بکاں گڑا وطی زندگیہ وطی یعنی کہ عذاب آری تیاری واسطہ محلیہ چی وطارہ ٹپوری ببن محلیہ چی وطی تیاریہ بکا کیا کہ اللہ دستہ کپے اللہ ترہ کوئی بھی صورت تا گڑا یلا ندا یاد بیدار
اللہ نزدیکا یک انسانی قتل پورے جہان مردمانی قتل نہیں یک انسانی قتل پوری دنیا قتل اللہ کے رب برابر ہے تو اللہ کے رب قتل کوئی مذاق نہیں رب العالمین قرآن تو کا فرمائیں مردمانہ بگزگوں آبیل و کابیلی دوئی چکانی کے ساتھ وقت کے دوئی چک مڑتا حابیل ہدایت سراہا قابیل قتل سرات قتل چا قافا کے قابیل قتل سرات حابیل ہدایت چا آچی کے حابیل ہدایت سرات قابیل گوش کے محابیل لارا کشی تو حابیلہ گوش کے من ترہ نہ کشی چیا کے منہ معلومی قتل چی چکے بلائیں گنائی لئن بسطت یدک الیہ اگر تو وہی دستا دراج بکنے منی نیم آگا لتقتلنی کہ تو منہ بکشیں ما انا بباسط یدیا الیک لأقتلک موتی دستا دراج لکے کہ من ترہ بکشی چیے واسطہ انی اخاف اللہ رب العالمین منا ترسی چوتی ربا منا ترسی چا اللہ کہ دوئیں جہانانی پروردگارے اگر تو منا کشک لوٹے من ترہ نکشی بلے کے گناہ تیسرہ بی بی انی اریدو انتبو ابی اسمی و اسمک من لوٹے کہ منی گناہ تی چکا بی بی اور تی گناہ بھی تی چکا بی بی من لوٹے کہ منی گناہ تی بڑا بی بی فَتَكُونَ مِنْ أَصْحَابِ النَّارِ اور بدا بیوے تو جہنمی مردمان چی اور تو بیوے چا ظالمی مردمان چی اور تو جہنمی تو قبر ہوئے فَتَكُونَ مِنْ أَصْحَابِ النَّارِ وَذَلِكَ جَزَاءُ الظَّالِمِينَ اور ظالمی مردمی بدلہ ہمیشی ظالمی مردمی جزا ہمیشی کہ اللہ پاک میرے گا چی بعد آرہ جہنمی رسید کا جہنمی تو کا دور دا ظالم انجام امی بیت تو چیگو اس قرآن فتوات لہو نفسو قتل اخی فقتل لوتی دستی دراز کو تی براتا را قتل کو فاسبہ من الخاسرین نون نشتو پریشان بو کے چیام ای وڑ کو چیام ہوتی براتا را قتل کو نون نزاتی میں چھوم بکے فباس اللہ غرابا یبحث فی الارض اللہ یا کانگات کی ارادہ یا توا ارادہ کہ تو برو زمین نہ کرون برو زمین نہ پچکا اور پدا اما زمین نے توکا وطی یعنی مردگارا مانکا اللہ پاک فرمائنی کانگاز کی رادہ زمین نے توکا مردگارا مانکا نو گستی یا لیتنی یا ویلتا ہے لیتنی ہے کاش آجستو ان اکونا مثل هذا الغراب من چلی کانگاز کسی بھی کم تر بوتو من چلی کانگاز کا گندہ تر بوتو فَأُوَارِ يَسَوَّتَ آخِي كِمُوتِ بْرَاتِ لَاشَا رَچِیر دَاتِ فَأَصْبَحَ مِنَ الْخَاسِرِينَ نُن نشتو ندامت تو خسارے تو کبوت نو اللہ پاک فرمانی من اجل ذالک کتبنا على بنی اسرائیل انہو من قتل نفسا بغیر نفس او فساد فی الارض فَكَأَنَّمَا قَتَلَ النَّاسَ جَمِيعًا ارکجام انسان کے بے گناہ مفت خدا یک انسان یارا قتل بکا تو بسمس کے آیا پورے جہان مردمانا قتل کو ومن احیا اگر کسی یک انسان یارا زندگی بدا یک زندگی بے بچاری نی فَقَأَنَّمَا أَحْيَ النَّاسَ جَمِيعًا بسمس کے آئی پوری جہان مردمانا زندگی دار پوری جہان مردمانا بچاری اللہ پاک فرمائنی ای یعنی کہ قانون ہوتی ذہن میں تکا بیدارے ای قانون یاد بکنے کہ قتل چچ کے بنائے عظیمی گناہی منی عزیزان تو برو چچو طالب علم چچو یعنی طالب علم راول پنڈیے چکا یعنی کہ شہید کا نگبو اور چچو طالب علمانا بے دردیے گوما اور چچو نمازیانا بے دردیے گوما جنگو شہید کا نگبو الٹا ظالم ڈرون عملہ روزانہ میں چکا ہی رہا آخر اچیب ہو گئے نو منع اترا یعنی کہ تاریخ یاد دلائے لگائیں کہ ہما منظر جو کربلا ہے واقعہ تو کبو ہما چیز جو ہما ظلم کربلا ہے واقعہ تو کبو کہ امام حسین چچو مظلومہ چچو بے گناہت چچو حق کے سراحت چچو وطی دین سراحت چچو وطی یعنی کہ عدل و انصاف سراحت وقتی کہ ظالمہ محض پمی یکی چیز خاطرہ کہ حکومت میں دستابیت وقت یزیدی الفاظا یزید گشگائیں
کہ امام حسین گوشی کہ من چر چرتو شتروں امام حسین گوشی منی مات چرتی ماتا شتریں امام حسین گوشی کہ منی پت چرتی پتا شتریں امام حسین گوشی کہ منی نانا چرتی نانا چی شتریں ور گوشگائیں ماہم زانی کہ منی مات و فاطمہ یک بوت نہ کنا علی و منی پت یک بوت نہ کنا من بھی زانی کہ آئی نانا نبی کریم صلی اللہ علیہ وسلم منی نانا قدی زندگی تو کا یک بوت نہ کنا من بھی زانی کہ منو امام حسین یک بوت نہ کنا بلے آئیے ہمیں جب خرابے کہ حکومتی مانگ کریں حکومتی کو چیا کریں تو منن منترہ سالانہ ذر ہو دیں تو منن منترہ خرچہ دیں تو منن منترہ وظیفہ دیں تو منن منترہ چانو وطرا دیں تو منن ترہ منظر وطو دیں ترہ چکار کو حکومت دیا ترہ چکار کو سیاست تا ترہ چکار کو ملک باپ دوڑا ترہ چکار کو ایوڑی کارا جو امیدہ سے کچھ منیوائی اختلاف ہے حالانکہ امام حسین ذات کہ سیاست اما آلائی چیزیں سیاست اما مدنی چیزیں سیاست اسلام اما یک مدنی جڑی سیاست اسلام لب لبابیں سیاست قرآن و حدیث سے مرکزیں سیاست قرآن و حدیث سے اصل پرنچگو آئیے اما نچوڑیں اگر سیاست یزید وڑی مرد میں دستا بی بی تو زندگی بر مخلوق آس خوشاری نگندہ مخلوق عزت نگندہ مخلوق احترام نگندہ مخلوق اللہ رحمت نگندہ مخلوق اللہ نمگا چی یعنی اللہ رحم و کرمہ نگندہ اگر سیاست تو مستری یزید دستا بی بی چاکہ یزید کار چی یزید کار اسے کیا شراب ہوا یزید کار اسے کیا آرچی دل لوٹی ہما وڑکا یزید کار اسے کیا تو کا تقویٰ نہیں یزید کار اسے کیا تو کا قرآن فہمی نہیں یزید کار اسے کیا تو کا دین فہمی نہیں تو ایوڑ حتیٰ کہ امام حسین فوجے تو کا میں یک زبردست کتاب چاہ رہا تو آئی تو کا لکھت گا یک مردی درد نام وشی نہیں بلے آئی نام انو منی ذہنہ چی درد بلے آئی گپ منی ذہنہ چی قیامت تک درنے گشتی او ابن زیاد او ای فوج مردمان من شمارا گرنٹی سرا لکھی دی کہ شما قرآن دو آیت سر وقت نہ کنے بیائی مرچی شما قرآن دو آیت سر بوانے گوہ مازانہ کہ شما لائے کو سیاست تے لیکن شما دو آیت سر وقت نہ کنے میں اسی ترجمہ وڑ کئی میں ہی گپارکم و تصویح کئی کہ تو قلو اللہ وقت نہ کنے تو لائے کو حکومت تے تو قلو اللہ سر وقت نہ کنے تو لائے کو حکومت کو جائے لیکن من شما دیم آمیشہ عرض کتا کہ دور الٹا آت دور تباہی توکات دور بربادی توکات مروچی باندہ مخلوقاتا سیاست تارا کو قرآن علب کتا سیاست تارا چا حدیث علب کتا سیاست تمام مردمانی دستہ داتا کہ آہنا نماز آنی پروانی آہنا وطی قرآن پروانی آہنا وطی دین پروانی برا انجام آنی دی کہ یزید کو یزید آرہ وقتے کہ مستری مل لیت تو ابن زیاد اے سجے مردمان قتل کو اشانی سر مبارکان یزید کی رادہ تو یعنی کہ یک صحابی زید بن ارقم فرمانی منی دوئیں چمانی وقتے کہ ابن زیاد عبید نامی بھی عبید ابن زیاد گوشی ظالمہ امام حسین سرارہ بنائی کو تگا اور لٹی گونتی اور سارے مبارکہ رہا شپشی پا جنگی شروع کو اور سارے مبارکہ رہا جتی اور منگوشت ای لونٹے مبارک ای گلے مبارک ای پیشانی مبارک موتی چمن جس تا کہ اللہ رسول بوسہ داتا ظالم تو اسے لٹ جنے تو اسے رہا گرے اور ایوہ پامال کرے اور منا گوشتی او بڑے گوشی من پی لیتوں من لائکت ہوں کہ منا چوب گوشی چیہ کہ منی عزتہ چھی کھا آپ امام حسین عزتہ نکا من کے ہوں کہ منی عزتہ بکا گوشتی او بڑے عبید ابن زیاد کو او بڑے او پیر کماس تے پیری نہیں امام فکر مبوتی مدی سر چگر دینا جدا کو مانگو تو منی پیری نہیں چھے پرواہ دارے دیر مکم منی سرے چھے گھر دینا جدا کرے گا تاکہ منی سر مبارک گمہ قیامت ایک جگہ پاک دیا ہے ماں وش کو ماں آرہ جنجوٹ کو ماں آرہ غیرت دا ماں آئیر وڑ وڑی گب کو لیکن منہ نکوش ظالمہ مانگو منہ بکوش ماں گواہوں کہ ای لنٹا رہا ماں دستا کہ اللہ رسول ہے لنٹے مبارک ہمیں دا چکا گا بٹا گا ماں ود دستا
کہ واجہ ممبر ہے سرہ بھتا امام حسین آجہ بھتا واجہ چا ممبر ہے اس کے شدہ گلائے سکھتا موجستا کہ واجہ کوپگا سوار بھتا کہ واجہ سواری بدل بھتا کہ واجہ امام حسین سواری بدل بھتا صحیح چی خیال ہے کہ تو ایوٹ بھی حرمتی کرے گوشی اللہ ہمارا زندگ داست اللہ ہمارا حیات داست من نندوں کا تو مختاری کر رہا عبد الملک یعنی حکومتی دورانا پورا ہمیں ظالم سرگارہ بو ہمیں ظالم سرگارہ فوجیاں شو ابراہیم اشتر یعنی کہ مردی بھی رو جنگا آرہ یعنی کہ ہمیں جنگے تو کا فتح بھی ہمیں ابن زیاد سرگارہ بھی موتی دوئیں چھمت دی گوشی سرگ درائی رہتا یک ماری آگا مار ات کو ہمیں ابن زیاد پونزہ پتر اور یہ دماغ تو کا لہتے وقت تک ہوتا رہا داستی پڑا دومی پونزہ چی درد مامی مارے سینہ چی حیران بھتا اے مار باقی سرانی یعنی کہ کررا گوزام بھو بلے ای مرد سرے تو کا پتر ای مرد سرے تو کا پتر گوشی ہمیں حالت بھو یہاں تک کہ قاتلانا اللہ پاکا کس سارا یلا ندا یہاں تک کہ کسیارا بیمار کو کسیارا فارج آگے لاتے کور بو لاتے گنوک بو اور لاتے سونی سر لٹکانک بوتا ہما وڈ کیشن کو تگا ایک سیم اما وڈ جندہ یعنی کہ کنک بوت بوشیم عبد الملک دربارہ میں استگتا تک کہ یعنی بری ایک سرگی کے اور مانگو واجہ ادا فنا زمانہ فلان واجانی سرگ اتکگا اور مرچی آئی دشمنانی سرگ اسی اتکگا یہ عجیب و غریب گوشی عبد الملک آرہا ہے تو سے چیر کر یا خوف چیر کر فوراں گوشتے کہ اے جاگہ دور دیت اے جاگہ پورا زمینہ لیول کنیت اے جاگہ یعنی کہ ٹکٹر کنیت اسی یعنی ختم کنیت اسی مسمار کنیت چیا کہ اے اللہ عذاب آنی جاگہ منہ محسوس بھو گائیں گوشتے ہمیں وڑا یعنی اشانی انجام بود اور اللہ پاکا اشان حریت کیا رب پیش داشت وقت یزید چلو 9 سال عمرہ چو پلانی وڑا شراب وارتگا کس نظام کے چیامو نشائی حالت تو کا نشائی کو تگا نشائی حالت تو کا وطی موتا وط انچی موتی کا دنیا حیرام دی اسی مرگے ٹیم نیا اسی مرگے وقت نیا اسی مرگے زمانہ نیا یہ انو یعنی کہ تیتت یہ چونی موتی بو گوشی عجیب و غریب موتی سیا کو یزید جندہ اور یزید امی حالت تو کا یعنی کہ مخلوق حیرام بوتا اسی انچی موتی کو منی واجہاں تو ہمیں پیما 7 سال اندر اندر اللہ پاک ای دوسینانا یہ خطرناک ہے یعنی کہ موت دیاں کو اور دوسینانا تباہ کناں کو اور دوسینانی یعنی کہ برا سا برا انجام بو مخلوق گشی یعنی اللہ چشے گرفت کہ ا گرفتانی انتہا مکمل بو اللہ پاک شان اجت لیکن مخلوق عبرت نگی مخلوقات را عبرت نہیں اگر مردماں پر مخلوق گرگا سی کہ مردمانی ظالمان اللہ چھل کو عبرت بگیرا تو کدی بھی کس دگرے سرا ظلم نہ کرا کدی بھی کس دگرا رہا یعنی کہ نقصان نہ دا دگرے قتل تو دور ہے دگرے کس یعنی کہ کلدار یہ نقصے واسطہ تیار نہ بھی دگرا رہا کس نہ رو تو ہیچ وڑا خسارہ نہ دا لیکن چونکہ مرچی من تو نہ سمجھ گایا من تو ہمیں زانہ گایا کہ دنیا تو کا زندگی گوازی نگی ادا ارچی کنے بکا بس ختم ہر کسی زور ہے وتی زورا چی نفع چس بکا وتی زورا چی فائدہ چس بکا اے وڑ نئے منی دوستا ہر عملی کنے آئیے ریشن بھی ہر عملی کنے آئیے انجام برا بھی ہر عملی کنے آئیے رپدہ ایک نتیجے بھی یاد دار ایگپا ہمیشہ ہوتی ذہن تو کا ایر بکا کہ اللہ برزا موجود ہیں اللہ برزا یعنی کہ حاضر و ناظر ہیں اللہ جندگائیں اللہ خوف ہوتی دلے تو کا بکنے یا ایوہ الناس اتقو ربکم اے مردمہ ہوتی ربا کی بطرست کہ اللہ را مختلف قسمیں یعنی کہ سزا و عذاب دیت کہتی اللہ مختلف ہی عذاب مردمہ را دا مرچی من تو ای چیزہ چی غافل مبا کہ اللہ پاک منا اترا چی غافل ہے نا بلکہ اللہ پاک منی اتی فکر ہے بلے اللہ چی وجہ اللہ کجام حکمت وجہ اللہ صابری کجام چیزیں وجہ چی صبر کنگائیں اے اللہ وطی علم ٹوکائیں باقی اسی اچھی من تو یعنی کہ غلط مبا شیکل مبا اسی اچھی من تو وطارہ یعنی کہ مضبوط مکنہ کہ اللہ پاک چمہ چی فراموش ہے
او منی عزیزاں اللہ خوف ہوتی دلے تو کا مکمل طور پر جاگا بھی دیئے اللہ خوف ہوتی دلے تو کا جاگا بھی دیئے دنیا تو کا ہر قصا ہر وڑے ظلمی کتا ہر پہمے ظلمی کتا آئیے انجام آئیے را ضرور مل لیتا دوسری یہ کتاب من شارگا تو منا یک واقعی بے انتہا دوست بھت مختصر کی واقعہ شمی دیما یعنی واقعہ مقصد صرف ہمیشی کہ بچار ظالمے ظلمے چھی انجام بھی اگر کسی باشت ظلم بکا آئیے چھی انجام بھی بچی یک مرد بھی بڑا اے مرد کہتے مسجدہ شکے کوہنے زمانی گپ بھی بڑا مسجدہ کے کہتے کوفے مسجد بھی کوفے مسجد بھی اے کہتے مسجدہ تو عمودے مستے مردمی گوشی اے مردارا یک واقعی مردے کے راستے کوہنے واقعی سکتے ماں لوٹا کہ مرد ہوتی ابھی واقعہ مارا شمارا بسن آئی بڑا درسی مردمہ خواہش کو واجہ ہوتی واقعہ مارا بسن آئی تیگوما چی واقعی بھتا چونے گپے تیگوما بھتا تو مردے نام بھی ابو البختری گوشی کی واقعہ مارا بسن آئی بڑا یہ مردہ گوش کے سمجھے بری سر جائے بیارے کہ واقعہ لمبا ہے تاکہ میں شمارا بسنائی نہیں میں تکیہ دینو وطار تکہ دینو شمارا واقعہ سنائی نہیں سر جائے آرک بو اے مردہ ہوتی واقعہ سنائیں گلے میں مختصری کے واقعہ سنائیں کہ میں جنگل یا روگا تو من جیس یک مار پیدا کی مار پیدا کی یعنی یہ اسے گئے منی پیری نہیں گب جتا اے مردہ رہا واقعہ معلوم ہے یعنی اما پیری نہ ہمیں گپا جتا کہ میں جنگل آ رہا ہوگا بھتا کو یک مار یا آگا بھتا منی کر رہا مار کے منی نزدیکت کا سر بھتا منا گشتگی ہو ابو البختری تو منا رہا بچہ رہے کہ منی دشمنی پیدا کی آ منا رہا جن تو کشی تو منا بچہ رہے مارا انچو پا زبان گوما ہمیں وڑا کہ ماں گپا ہے ہمیں وڑا گپ جت خوشی ماں احرام بھتا منی پیرو گشی کہ ایک سی ماجر ہے بھو کہ ای مارے چو عربیہ چو فصیح زبان گپا ہے منی گوما ورے منگوش کی بیامنی چادرے تو گپو تیر گوشتی نہ تی چادرے تو کا من ببوتی رہی ضرور با ضرور آمنا گن دی من تی چادرے تو کا نبوتی رہی ورے منگوش آرے تو بیائی دا منی پسکے تلا من طرح یعنی کہ وہ تی پسکے تلا وہ تر لپیٹ کا آو نزا گوشی نہ اگر آترہ جامع تلاشی بکن گوڑا اگر آب بپٹی گوڑا گوشی منگو گوڑا من دیگے نو چی کو تکنی تی گوما نو تو منا بگوش گوشتی تو دپا پچکا متی لاپیتا پوتی رہی تو دپا پچکا مطی لاپے تا پتی رہی گوڑا آرچور تلاشی بکن نگل دی اور ماں منی بھی حفاظت بھی گوڑا منی عزیزاں یعنی ایک زبردستے کتاب یا ایک اپارا جتا اور بہترین یعنی کہ واقعی گوشی بدار ہے بعض یعنی کہ اہم میں واقعی گوڑا اسی اگو چھوما کچھ نکل من چون دی دبیت کو ترہ جاگا بھی دی من تر بالفر جاگا بھی دی تو در میں آئے پدا گوشی اما زمانے سجن جو بلائے بلائے قسم با بنائے آلہ یعنی نبی علی نامہ گی اور درسینا نی قسم ہوا اما یعنی کہ گوشی کے من پتہ در کھائیں دشمن کے چمہ چھٹی گوڑا من پتہ در کھائیں گوڑا ایگ اپے گوما ایگ اسی شر رہے منہ قسم ہوئے سوگندہ انسرتی باورے ایگو تی دبا پچو کم بزد ای مار روشیے اسی لا پہ چکا پتی ری لا پہ چکا کے پتی ری واقعی یک مردمی زہمی گونی پیدا کی اور گشتی منا جستی کو ہمیں مردمہ بلے کہ ادا چی یک ماری گوزگا بھی تو نریستا گوشی مانگو تو بیچاری بارے گوشی پادی ایشا ادا چی بات پادی نہیں ضرور تھی کر رہا ہے منا تلاشی جے مانگو بیچار آئی چارے واقعی شکر رہا نہیں گوڑا پر ایرام بھو کنے مار کو جا سو آیا آسمان اچھو یا زمین نہ پوتے گوشی مانگو رہا میں دا توبہ استغفار کو کہ مانگو منی کر رہا نہیں پر ہمیں سک برا توبہ بھی کت منی پیرو گوشی گوشے گائیں اور اسی اچھی بات ماں یعنی کہ شتوں دیما ماں کے دیما شتوں ہمیں مارا منا رہا پدا ادا آپ کو سروک دا منی لے کے کر رہا منی نوکے کر رہا گوشتی تو مزہ نہیں دوکہ ہی وارتا تو سک دوکہ ہوا مرتا ہی دشمنوں جنت ہے دوکہ شما منا رہا کشارید تی پیروک منی بودا دشمن شما منا کشارید نومتی موتے سببوں منا دو چیستی فسد بھو گائیں یا تی دلا دنگی بھی نہیں یا تی جگرہ دنگی بھی نہیں توت بھو گوشی ماں حیران بھتو منگو نیچی بدل ہمیں سے منتی واسا نیچی کو منتی واسا شری کو تو اسے مرچی کو میں ہیور کر گئے گوشی فوراں منی ذہنے ٹوکا منی پیرو کے ذہنے ٹوکا چند یعنی چیزت اور آنی وانگی شروع کو اور اسی وانگا چی بات
فوراً جندی تک یک آسمان اچھی یک یعنی کہ پرشتہ ہی نازل بو انسانی شکلیت ہوکا چیزی داتے کے بدو بوری ای چیز دارا کے موار ای چیز کے منی لابے تکا شو منی لاپارا موڑی شروع بو مروڑی شروع بو اور منی لاپے تکا گڑ بڑ شروع بو اور منہ گشتی برو آ پیشاری پشتا منن اللہ خیر کتا من سے تو پیشاری پشتا نیستو تاکہ ٹکر ٹکرہ میں مار دارت میں مردارہ جس کو کہ منہ ماجرہ بگوش گو منہ حقیقتہ بگوش گو گوشی وقتی کہ تو اللہ را پسید کو دل توار جد وقتی کہ تو اللہ نہیں مگا متوجہ بوتے اللہ منہ حکم دا شجر توبہ چی یک تاکی بزرگ بروی مردارہ بوارین کہ ایتا کی مارا چھن چھن ڈکا ای مارا را تباہ کن اور ای مارا را برباد کن تو دروکیت بلے بگو آئندہ ای وڑی مارو دشمنانی سرا کدی بھی بھروسہ نہ کنے ای وڑی مارو دشمنانی سرا بھروسہ نہ کنے تے مار کیانی چھو میں دشمنی تو منی عزیزاں ای واقعہ مامی واسطہ شمارا سنائیں کہ مرو چی پوری دنیا مار بنے تا پوری دنیا یزید بنے تا پوری دنیا مسلمانانی تباہ کرنے کے ذریعہ بنے تا کفر چارے طرف وچ مسلمانانی سرائیں پا سیاست پا ذرے دیت پا یعنی کہ پا پیسہ ریچک پا یعنی کہ بنگلہ بلڈنگ دیت پا ایسو اثرت دیت دنیا ہر طرف آچی امی مٹی بر مسلمانانی دشمنی مٹی بر مسلمانانی سرائیں تو ای وڑی حالت توکا کہ مار لا پہ توکائیں اسی اچھی باوجود حرام لا پارا مام بکا وڑا کار نہ چلا ای وڑی حالت توکا شجر توبہ ہے ضرورت ہے شجر توبہ شجر توبہ چیار گشان اللہ نیمگا متوجہ بے یک نیمگی اللہ عذاب خدا قسمی ای انو گندگ ہو گایا دل لاپا نہیں بارے اللہ چی فیصلہ کا منیتی واسطہ ای زلزلہ ہوئی تباہی دل لاپا نہیں اللہ بارے قوم چی فیصلہ کا آمین جکے تر روش کا یکو کا امی غلطی مردمانی وجہا امی قاتلانی وجہا امی ظالمانی وجہا امی دشمنانی وجہا امی ماران دی وجہا امی غلط کرتو تاری وجہا خدا قسمی مرو چی من تو خطرے تو کایا چاری نیمگا خطرہ توکایا ہر نیمگا من تو خطرہ توکایا ای نیمگا ای حالت تاری توکا مناو ترہ شجر توبہ ورگ ضرورت تھی شجر توبہ بغیر توبہ نبیت شجر توبہ بغیر رجوع نبیت بغیر اللہ نیمگا گڑ گڑائنگا نبیت خدا را ای شجر توبہ درچکا چی ضرور بورت ضرور اللہ کی را توبہ بارگز بکنیت اللہ کی را اما مردے وڑا مخلص بے کہ آئیے لا پہ تو کا مارا گشتی متی جگرہ بوری اگر تی دلہ بوری کجا تی دنگا بجیں نو آئیے کجام اخلاص گوما کجام اللہ خلوص دلے گوما اللہ ارتوار جا اما خلوص دلے مرچی مناو ترہ ضرورت تی منی عزیزاں خواب غفلتا چی بیدار بے بے و تی رب راضی کرنے کے کوششاں بے بے و تی اللہ راضی کرنے کے کوششاں بے بے این نصیتاں حاصل کرنے اور ماں اگرچہ شروتی گپارا سمجھائیں کت نہ کو لیکن یقیناً شمارا محسوس بو کہ ماں چی درد دیے گو ماں شمارا سمجھائیں کہ او امت محمدی اللہ عذاب اچھی بھی بطر سے اور وطارہ یعنی نیک کھنے چوم ابھی کہ اللہ عذاب شمیں گرفت خدا نخواستہ من تو بیایا اور اللہ عذاب گرفتہ بیایا اور نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے نہ خدا ملا نہ وصال سرم چوم ابھی پھول کی پتی سے کٹ سکتا ہے ہیرے کا جگر پھول کی پتی سے کٹ سکتا ہے ہیرے کا جگر مرد ناداں پر کلام نرم و نازک بے اثر تو منی عزیزاں چوم ابھی کے منی اتی سرا کلام اثر مکاں چیہ کہ شاعر گشگائیں ہیرہ جگر آرا پلے تاک برت کا بلے چوم ابھی کے من تو نادان بے ماں کے منہ اتر گپ اثر مکاں تو بائدی من تو اقل مند بے ماں وطارا چا ہر وڑی ظلمہ چی بیدارا ہر وڑی ناشریہ چی وطارا بیدارا اللہ عذاب ان دعوت مدیاں چیہ چا اللہ عذاب کے گڑا ترا پلا یلا ندا تی پشتا بھی یہاں تک ترا تباہ بکا ترا یلا دیگ نہیں گڑا دعا بکنیت کہ اللہ پاک مناو ترا جب تک زندگ کا اسلام سرا زندگی عطا بکا اللہ موت دا آخری کلمہ نصیب بکا اللہ ہر وڑی ظلمہ چھی ہر وڑی زیادتیاں چھی ہر وڑی غلطیاں چھی اللہ ہر وڑی یعنی کہ تکبر و کبر و مزنی و حسد و کینہ و لالچ ہر وڑی اما گناہ کیا ہی وجہ سے اللہ عذاب کا اللہ مناوتر بے بچارینات اور اللہ پاک وطی آسمانی کار و عذابت کی بھی مناوتر نجات کلی نصیب بکنات ورنہ منیتی دیمائیں
مرچی آواران اور یہ بلٹے مشکے وغیرہ چی حال بتا مرچی آو دے مردمانی چی حالے اے سردیاں آنی گوا چی بو گائیں منا اترا گرو معلومیں لیکن من تو وقتے کے واقعہ ہو واضح چی اثر نزورا گوڑا اللہ پاک چاری ای عذاب اچھی قوم نصدر دیکھے مستری عذاب ارادا چی ڈاکٹر چاری ای انجکشن اچھی سر پائدہ نبو ای ڈوزا اچھی سر پائدہ نبو مستری ڈوزی پلت جان اللہ پاک چاری ای واقعہ چی قومہ را کوئی اثر نبو گوڑا اللہ پاک پر واقعہ